جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن سائیں؟ جی دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور یقیناً تساں ایں پروگرام کوں بڑا پسند کریندے وے، اور تہاکوں پتہ ہے کہ میں ایں پروگرام دے وچ ملک دے نامور گلوکار ہوون، ملک دے نامور شاعر ہوون، سرائیکی وسیب دے مہاندرے لوگ گھن کے آناں جناب۔ اور اڄ ساݙے نال جیڑھے جھوک دے رنگ پروگرام دے وچ ساݙے نال جیڑھی شخصیت، جیڑھی ہستی موجود ہے، یقیناً کہیں وی تعارف دے محتاج کائنی۔ نوید خان صاحب ساݙے نال موجود ہن، اساں انہاں دے لکھ تھورائت ہیسے۔ انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ اور ناظرین، نوید خان صاحب جیڑھی شخصیت دا ناں ہے، انہاں دا مکمل تعارف اے ہے کہ عطاء اللہ عیسیٰ خیلوی، لالے عطاء اللہ عیسیٰ خیلوی دے بڑے لاݙڑے جئے شاگرد ہن اور محبتاں ونڈݨ والی شخصیت ہن۔ اور سرائیکی وسیب دا او ناں ہے کہ جنہیں ہمیشہ اپݨے توں سینئر لوگاں نال بڑا سارا پیار کیتا اور اپݨے فن کوں اپݨی عبادت سمجھ کے نبھایا۔ اڄ ساݙے نال موجود ہن، انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں انہاں دے پیارے پیارے خوبصورت ڳاوݨے وی سݨسوں۔ جی، السلام علیکم نوید بھائی۔ جی، وعلیکم السلام جناب، کیا حال چال ہے؟ جی، اللہ دا کرم، شکر۔ جی، میں سب توں پہلے تے میں سلام پیش کریساں اپݨے ݙیکھݨ والے کوں، اپݨے چاہوݨ والے کوں، اپݨے محبت کرݨ والے کوں۔ اے جھوک ٹی وی دے توسط نال، اور میں شکر گزار ہاں جھوک ٹی وی دا، جنہاں نے ساکوں اتنا موقع فراہم کیتا۔ اور ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے، ملتان شریف مدینۃ الاولیاء دا شہر ہے، تے ایندے وچ فنکاراں کوں پروموٹ کرݨ دا بہت وݙا حق ہے۔ اور میں چاہساں کہ ساݙے ݙیکھݨ والے لوگ اے چینل کوں پسند کریسن، اور آوݨ والے جتنے وی پروگرام ہن، ماشاءاللہ بڑا تھوڑے عرصے دے وچ جھوک ٹی وی نے جو اپݨا ایک روانگی دا سفر جیویں سٹارٹ کیتے اور بہت ہائی سپیڈ وچ ویندا پئے، میرے کوں بڑی خوشی تھئی ہے۔ تے باقی انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں کامیابیاں ݙیوے جناب۔ تے باقی نوید بھائی، بہت مہربانی، بہت شکریہ۔ جناب، سب توں پہلے تاں جناب تساں اتھاں ساݙے اسٹوڈیو دے وچ، ساݙے لائیو اسٹوڈیو دے وچ تشریف گھن کے آئے۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، ساݙا سلوگن وسیب دی آواز ہے، اور ساݙی کوشش ہوندی ہے کہ اپݨے وسیب دے ہر مہاندرے کوں، ہر فنکار کوں، ہر سیاسی اور سماجی شخصیات ہووے یا وسیب دے کوئی وی مسائل ہوون، اساں اپݨے عوام تک، اپݨے دوستاں تک، اپݨے لوگاں تک پہنچاؤں۔ اور اوں توں بعد نوید خان صاحب، سب توں پہلا میرا سوال اے ہوسی کہ موسیقی دا تہاکوں کیویں شوق لڳا؟ شوق دراصل، رضوان بھائی، میکوں ایکٹنگ دا بڑا شوق ہے۔ میں مرحوم، اللہ غریق رحمت کرے، حاجی سلطان راہی صاحب کوں، میں انہاں دیاں فلماں بڑے شوق نال ݙیہدا ہم۔ تے میکوں شوق تھیا کہ جے میں ایکٹنگ دا میکوں شوق۔ ول ہک ٹائم اے تقریباً 93، 94 دی ڳالھ ہے کہ میرے روحانی جیڑھے استاد ہن عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب، اللہ تعالیٰ انہاں کوں ساری زندگی وی لا ݙیوے، انہاں نے جب ہک آواز میرے کناں وچ گونجی چاروں طرف، کیسٹ دا دور ہئی، تے او میں سݨ کے میں کہ یار، اے کیا چیز ہے؟ میرے کوں شوق جذبہ جیڑھا نا، او ایکٹنگ والی سائیڈ توں ہٹ کے تے میں سنگنگ دے پاسے آ ڳیا۔ لیکن حالات تاں بڑے مشکل اس مقام تک پہنچے، اللہ تعالیٰ دا کرم ہے، ساݙے والدین دیاں دعاواں اور ساݙے چاہوݨ والے، بس اے ذہن وچ ایسا کیتے کہ اللہ تعالیٰ نے اوندے چ ہی سارا سسٹم۔ نوید بھائی، کتنے ک عرصہ لڳا ہوسی تہاکوں نوید خان عطاء اللہ عیسیٰ خیلوی دا شاگرد بݨݨ تے؟ تقریباً 17 ک سال تھی ڳئے، 17، 18 سال۔ تے میں لالا جی ہوݨیں کول ڳیا، انہاں دی مہربانی، او تاں بابا بہت وݙی ہستی ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں صحت تندرستی ݙیوے۔ انہاں کول تاں سر ٹائم ہی کوئی نہیں ہوندا کہ ساݙے کوں ٹائم ݙیون۔ ساݙے واسطے یہی صرف کہ ساݙے واسطے انہاں دی دعا ہی سب کجھ ہے۔ نوید بھائی، ڈھیر سارے سوال تہاݙے نال تھیسن تہاݙی لائف دے بارے چ، اور آخری سوال میں اے کریساں کہ تساں 17 سال دی سٹرگل توں بعد اڄ تساں عطاء اللہ عیسیٰ خیلوی، ملک دا بہت بڑا نام، ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، لالا عطاء اللہ عیسیٰ خیلوی دے شاگرد، اور اڄ تساں کیا محسوس کریندے وے؟ اڄ توں 17 سال پہلے والی لائف کوں اور اڄ کوں اگر سامݨے کٹھی رکھو تو تہاکوں کیسا لڳدا ہے؟ اگر میں اے چیز ذہن وچ میرے آوے تے میں سوچیندا کہ جیڑھا وقت گزر ڳئے، او بڑا سادہ سادہ وقت ہئی، لوگ محبت چاہت رکھدے ہن ہک ݙوجھے نال۔ ہݨ تاں نفسا نفسی دا دور ہے، لیکن میرے کوں بڑی خوشی تھئی ہے، اے جھوک ٹی وی نے اپݨے ہر، یعنی کہ مظلوم دی آواز ہر خطے دی ہے، صرف اے نہیں کہ صرف آرٹ، گلوکاری لا گھنو، ایکٹنگ دا شعبہ لا گھنو، کوئی وی، انہاں نے اوکوں اجاگر کیتے، اوکوں سپورٹ کیتے۔ اور ساݙا حق بݨدے کہ ساکوں وی اپݨے کردار کوں ݙیکھݨا چاہیدا ہے۔ نوید بھائی، سارے ناظرین کوں سب توں پہلے کیڑھا ایسا ڳاوݨا سݨویسو کہ جیڑھا تہاݙے دل دے وچ جگہ کر ڳیا ہووے، اور ایویں ہی سارے ناظرین جیڑھے تہاکوں ایں ٹائم جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چوں تہاݙا لائیو پروگرام سݨدے پئن، انہاں دے دل وچ جگہ کرے؟ جی، میں ضرور۔ ݙیکھݨ لئی پیاں آوݨ کاف توں پریاں وے ماہی، اے سوہݨیاں سوہݨیاں اکھیاں کجلے بھریاں وے ماہی۔ اتوں پائی کالا چولا وے ڈھولا سیاݨا سیاݨا تھیویں ہا، ہائے سیاݨا تھیویں ہا۔ مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا سیاݨا تھیویں ہا، ہائے سیاݨا تھیویں ہا۔ تیݙا چن توں سوہݨا مکھڑا نین شرابی وے ماہی، تیݙا چن توں سوہݨا مکھڑا نین شرابی وے ماہی، کیݙا لٹک لٹک کے ٹرݨا ٹور نوابی وے ماہی۔ گھڑی ماسا اے گھڑی تولا وے ڈھولا سیاݨا تھیویں ہا، اے سیاݨا تھیویں ہا۔ مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا سیاݨا تھیویں ہا۔ بالکل بڑا کمال اور بڑا خوبصورت ڳاوݨا لالے عطاء اللہ دی زندگی دا۔ اچھا نوید بھائی، اے ݙسیسو کہ کݙاݨ زندگی دے وچ ایسا اتفاق تھئے کہ لالا عطاء اللہ سامݨے ٻیٹھا ہووے اور تساں ڳاندے ٻیٹھے ہو؟ اتفاق ہویا کوئی نہیں، اگر ہو وی ڳیا تے میرا خیال ہے کہ میں اتنی جرات نہیں کر سڳدا۔ اچھا۔ اچھا، کہ لالے عطاء اللہ نے کݙاݨ خواہش کیتی ہووے، جیویں تساں ملݨ ویندے وے، او استاد ہک آہدن بھئی کوئی ریاضت وچ کوئی ڳاݨا ایویں مطلب سمپل طور تے میکوں سݨواؤ، کݙاݨ ایسا اتفاق ہویا کہ لالے نے تہاݙا ڳاوݨا تہاݙے اپݨی زبانی سݨا ہووے؟ نہیں، نہیں، ایسا نہیں اتفاق تھیا۔ سارے واسطے قابل احترام ہن، لیکن او مسکراندے رہندے کہ یار، کہ چلو انسان کوشش، کیونکہ اے ڳلے دی ہک، انہیں چ کوئی انسان دا کمال کوئی نہیں۔ اے اللہ تعالیٰ دی طرفوں جیویں انہاں کوں ایویں آواز عطا کیتی، سارے وی ایویں ہی ہے جیڑھے۔ اچھا، اے ݙسو کہ تساں سب توں پہلے ڳاوݨ واسطے ڈائریکٹ عطاء اللہ کول تاں کائنا ڳئے ہوسو؟ نہیں۔ تہاکوں کتنی، مطلب، کس طریقے نال تساں لالے عطاء اللہ کول پہنچے ہو اور او مقام تے پہنچݨ واسطے تہاکوں کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا تھیا؟ کیونکہ میں چاہساں کہ میرے ناظرین جیڑھے ایں ٹائم تہاکوں لائیو ݙیہدے ٻیٹھن، انہاں کوں پتہ لڳے کہ کوئی وی فنکار بݨݨ واسطے اوندے پچھوں ہک بڑا وݙا جگراتا ہوندا ہے، بڑی ساری محنت ہوندی ہے۔ بڑا سوہݨا سوال کیتے وے رضوان بھائی۔ مشکل وقت تاں بڑا ݙٹھے اساں، تے کوشش کیتی ہے۔ میرے سب توں پہلے جیڑھے استاد ہن نا، کیونکہ استاد اگر صرف رستہ ہی ݙس ݙیون کہ یار بیٹا، اے رستہ اے تیرے واسطے ٹھیک ہے، تے او رستے کوں اپنا گھننا، او وی استاد ہوندے ہن۔ میرے سب توں پہلے جیڑھے استاد ہن، استاد جمعہ خان، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ اس توں بعد پھر انہاں نے ریفر کر ݙتا جناب ساݙے ملک دے نامور شخصیت اپݨا رفیق حیدری صاحب، او میرے استاد ہن۔ تے اس ٹائم جس ٹائم آئے تے او صاف ظاہر ہے استاد لوگ ہن، ساکوں سکھݨا نہیں آیا یا انہاں کوں ݙسݨا نہیں آیا، ایندے چ میں کہیں کوں دوشی نہیں ٹھہرا سڳدا۔ بہرحال میری اپݨی کوشش ہے، میں اپݨی محنت ہے، میں جتنا لالا جی عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب کوں لائیو سݨے، اوکوں سݨ کے تے میں سارا کجھ انہاں دی طرفوں اے حاصل کیتے۔ باقی سپورٹ کیتے میکوں انہاں لوگاں نے۔ ساݙے استاد محترم اعجاز راہی صاحب ہن، انہاں نے میکوں سپورٹ کیتے، ساجد ملتانی صاحب ہن، انہاں نے میکوں سپورٹ کیتے۔ لیکن الحمدللہ میرے واسطے سب لوگاں نے اچھا۔ اچھا، ایسا کݙاݨ تھئے کہ تہاݙا کوئی ڳاݨا ریکارڈ تھیا ہووے تے لالے تک پہنچا ہووے اور لالے نے سݨ کے آکھا ہووے کہ یار ایندے چوں واقعی عطاء اللہ دی خوشبو آندی پئی ہے؟ جی، اتفاق تھئے ہک واری۔ تے انہاں نے، انہاں دے نال اپݨا فلوٹ پلیئر بابر علی صاحب، انہاں نال میرا زیادہ تعلق ہے، گپ شپ رہ ویندی ہے۔ انہاں نے جناب ہک دفعہ اظہار کیتا کہ جی میں انہاں کوں گانا تھوڑا، میں انہاں کوں جیڑھا نا بھیجا، انہاں لال جی کوں سݨایا تے انہاں دی زبانی یعنی کہ انہاں نے آکھیا جی ماشاءاللہ وہ تعریف کریندے پئے ہن، ماشاءاللہ۔ اچھا۔ مزید محنت کرن، محنت کرن۔ نوید بھائی، اے ݙسیسو کہ تہاݙے ماشاءاللہ تساں ریڈیو پاکستان تے وی پروگرام کیتے، تساں مختلف ٹی وی چینلاں تے وی تہاݙے پروگرام تھئے، کافی ساریاں تہاݙیاں کیسٹاں وی آیاں۔ تقریباً کتنے ک گاوݨے، کتنے ک ایسے سانگ ہن جیڑھے تہاݙے مارکیٹ اچ ہن؟ جی، کیسٹ دے دور وچ تاں میرے کم از کم پنج توں چھی البم میرے مارکیٹ مختلف کمپنیاں توں ریلیز تھئے۔ اس توں بعد ول سی ڈی دا دور آ ڳیا۔ سی ڈی دا وقت جس ٹائم آیا تے پنج چھی البم میرے سی ڈی توں ڳئے۔ ہݨ تے سوشل میڈیا ہے بس، میں تاں تقریباً گھٹ توں گھٹ لگ بھگ 150، 200 گانا میرا مارکیٹ وچ آ چکے۔ کیڑھا ایسا گاوݨا ہے جیڑھا تہاکوں تہاݙا اپݨا ڳایا ہویا ذاتی طور تے بڑا پسند ہے؟ ہک اے آئٹم۔ دلاں دے راز کہیں نوں ݙسیا نہ کر، بندے بندے اڳوں ہسیا نہ کر۔ دلاں دے راز کہیں نوں ݙسیا نہ کر، بندے بندے اڳوں ہسیا نہ کر۔ ساݙیاں منیسیں تے توں چنڳا رہسیں، اساں وی تیرے نال چنڳے رہسوں، اساں وی تیرے نال چنڳے رہسوں۔ دلاں دے راز کہیں نوں ݙسیا نہ کر۔ ہر کوئی اکھ کمزوریاں تے رکھدا، دل وچ وڑ کے تے کوئی وی نہ تکدا۔ ساݙیاں وفاواں دا بھروسہ توں کر، ساݙیاں وفاواں دا بھروسہ توں کر۔ بندے بندے اڳوں ہسیا نہ کر۔ ساݙیاں منیسیں تے توں چنڳا رہسیں، اساں وی تیرے نال چنڳے رہسوں۔ دلاں دے راز کہیں نوں ݙسیا نہ کر۔ واہ واہ، دلاں دے راز کہیں نوں ݙسیا نہ کر۔ اچھا نوید بھائی، ہر کامیاب مرد دے پچھوں ہک عورت دا ہتھ ہوندے۔ تہاݙی زندگی دے وچ وی ایسا کرݨ اتفاق تھیا؟ جی، میرے خاندان وچ موسیقی دے وچ دور دور تک کسے دا کوئی واسطہ تعلق نہیں۔ ہک واحد میں اپݨے، میری اعوان برادری نال کاسٹ ہے، اور میرے ابا جی مخالفت کریندے ہن، تے والدہ دا بڑا ہتھ ہے، میری بیوی دی بڑی سپورٹ ہے میرے نال، کہ میرے کوں کوئی شے دی فکر ٹینشن، جس ٹائم میں شو تے نکلاں، میرے کوں پورا بالکل سب چیز، میری ہر چیز انہاں نے میرے ذہن وچ، تے انہاں دی دعاواں نال صدقہ انہاں نے میرے کوں سپورٹ کیتا ہے۔ والد صاحب وی ہݨ تقریباً 4، 5 سالاں توں، اصل وچ انہاں کوں نا عطاء اللہ صاحب دی ہک غزل بڑی پسند ہے، نکی جئی ڳل درست ہے۔ تے او اکثر میں جس ذہن وچ سوچیا، میں کہ یار او ول میرے کول سݨدے ہن، ہو ڳئے۔ ہݨ اچھا نوید بھائی، اے ݙسو کہ تساں کیا سمجھدے وے کہ کامیاب فنکار بݨݨ واسطے کیڑھا ایسا سہارا ہے، کیڑھا ایسا ساتھ ہے، کیڑھی ایسی شخصیت ہے جیندا ساتھ نال ہووے تے انسان ہک کامیاب انسان اور ہک کامیاب شخص بݨ سڳدا ہے؟ رضوان بھائی، کوشش تاں ہر انسان کریندے کہ میں کامیابی دے، لیکن بعض اوقات کہ ذہن تے دماغ دے تالے جیڑھے ہن نا، اے وی نہیں کھل سڳدے۔ بعض اوقات ہک تاں دعاواں دا بڑا اثر ہوندے، والدین دی لا گھنو، فیملی دی لا گھنو، دوستاں دی لا گھنو، کوئی وی، لیکن اے محنت بڑی کرنی چاہیدی۔ جتنی محنت کریسو، میرا ایمان ہے کہ اللہ تعالیٰ تہاکوں اوندا اجر ضرور ݙیسی۔ اچھا نوید بھائی، ہک بدنامی ہک فنکاراں دے، سنگراں دے ناں دے نال لڳی ہوئی ہے کہ سنگر جیڑھے ہن، اے جتنے گلوکار وی ہن، انہاں کوں عشق تھیندا ہے اور عشق اچ بے وفائی ملدی ہے اور ول ونڄ کے گلوکار بݨدن۔ جناب ݙسیسن کہ جناب نے اپݨی زندگی اچ کݙاہݨ کوئی عشق دا پیچا پاتا؟ جی ضرور، اے وی سوال بڑا دلچسپ ہے۔ ڳالھ ہے کہ محبت تساں وی کیتی ہے، عشق تساں وی کیتا ہوسی۔ اے ہر کہیں دا اپݨا اپݨا نظریہ ہے، لیکن میں عشق کیتے، لیکن اور میری وجہ وی ساری ایہو ہی ہے کہ عشق توں بعد ہی میرے کوں سفر دے وچ مزید میرے کوں اپݨی آواز وچ، اپݨی سوچ وچ میرے کوں نکھار پیدا تھئے۔ عشق کامیاب تھیا یا ناکام تھیا؟ عشق تے کامیاب ہووے ہا تے اڄ لیلیٰ مجنوں، ہیر رانجھے، انہاں دے مزار بݨن، ساݙے وی مزار بݨن ہا۔ اچھا۔ اساں گناہگار جی ہیں۔ اڄ تے عشق نہیں، بس ہک محبت، ہک اپݨے ذہن دے وچ کوئی شے تہاکوں پسند آ سڳدی ہے۔ اے ضروری نہیں کہ او تہاݙے حاصل وی ہووے۔ اچھا، ماشاءاللہ، تہاݙے والد صاحب the choice اور شاید سارے ناظرین the choice اور میری چوائس کہ جیڑھا گانا، جیڑھا ڳاوݨا تساں اپݨے ابو جی کوں سݨویندے ہاوے، اور میں چاہساں کہ سارے ناظرین کوں اور ساکوں وی سݨاؤ کہ نکی جی ڳل توں رسدا ہیں۔ تیݙا ذکر دیوانہ کرے، رند تاں رند میخانہ کرے۔ او پلا ونڄ پیار دا پیالہ، ساقی ریس زمانہ کرے۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ ݙیکھاں ناراض نہ تھی، ݙیکھاں ناراض نہ تھی، میݙی ٻہوں مجال اے۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ حق سچ دی نیت نیتی کر، میݙے پیار دی رت نہ پیتی کر۔ تیݙے ٻاجھ سڄݨ میں مر ویساں سائیں، سانول دیر نہ کیتی کر وے۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ ایں ڳالھوں چپ کیتی وداں، ہکا نیت نیتی وداں۔ ساقی تاں جو روح ہئی ایویں اݨ چھاݨی اڄ پیتی وداں، دارو درد دا کیتی وداں، پاڑے دل کوں سیتی وداں۔ یار دا شکوہ نہیں مناسب، یار دا شکوہ نہیں مناسب، ایں ڳالھوں چپ کیتی وداں۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ غور فکر دے نال سݨیں، اڄ خان نوید دا عرض اے۔ واہ، واہ، واہ۔ تیݙے مکھ ماہتاب کوں ݙیکھݨ دی میکوں روز ازل دی مرض اے۔ توں ہیں لاغرضا، کیا اے غرض تیکوں، میکوں قسمیں تیݙی غرض اے۔ ہائے ہائے۔ او تیݙا ویکھݨ وی میں کملے تے پئے وانگ نماز دے فرض اے، فرض اے۔ نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ واہ واہ، نکی جی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے۔ یقیناً جتنی دیر تک نوید بھائی تساں اے ڳاݨواں سݨیندے رہے وے، میں ایں ڳاݨے دے وچ سیر کریندا رہیاں مختلف جگہ دی۔ اور ول تہاݙے والد صاحب میرے خیال دنیا فانی توں کوچ کر ڳئے۔ نہیں، الحمدللہ۔ حیات ہیں؟ حیات ہیں۔ اچھا، اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، ہمیشہ سلامت رہون۔ اچھا نوید بھائی، اکثر کیونکہ فنکار ہیوے، فنکاراں دے نال فیمیل لوگاں دا وی تعلق بݨدا ہے اور فیمیل آرٹسٹاں نال وی تعلق بݨدا ہے، ایں حوالے دے نال کݙاہیں بھرجائی نال کوئی لڑائی شڑائی تھئی ہووے یا بھرجائی دا ایندے تے کیا تاثرات ہوندے؟ سوال بہت اچھا کیتے، لیکن میں الحمدللہ فخر نال آکھ سڳداں کہ اللہ تعالیٰ، میری بیوی میرے نال جتنا تک میں پہلے آکھے سپورٹ کیتے ہیں، لیکن انہاں نے کݙاہیں ذہن وچ کݙاہیں کوئی سوال قسم دا نہیں کیتا میرے اڳے، تے کݙاہیں موقع نہیں ݙتا، کیونکہ اے جیڑھا رشتہ ہے نا، اے بھروسے دا۔ ورنہ کافی فنکاراں دے لوگ ترے ترے چار چار شادیاں وی کریندن۔ جناب دی شادی ہک یا ݙو؟ میری ہک ہے الحمدللہ۔ بھرڄائی توں ݙرے ٻیٹھے وے لڳدا ہے۔ او ٻئی شادی تاں تساں ݙسو چلو جیڑھی تساں چوری کیتی ہوئی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ انہاں کوں وی پتہ ہے، میں کݙہیں انہاں کول کوئی ڳالھ لکائی نہیں، الحمدللہ۔ ماشاءاللہ، کتنے بچے ہن نوید بھائی؟ چار بیٹیاں، چار بیٹے۔ اچھا، تساں کیا سمجھدے وے، تہاݙی کیا خواہش ہے کہ تہاݙے توں بعد تہاݙے خاندان دے وچوں تہاݙے والی جگہ تے کوئی فرد ہووݨا چاہیدا یا نہیں؟ میں پہلے تے نم چاہندا کہ ہووݨا چاہیدا ہے، لیکن ہک میرا چھوٹا بیٹا ہے، ارسلان، اوکوں بڑا بے حد شوق ہے۔ میں جتنی کوشش کراں نا کہ او لک لک کے، چھپ چھپ کے جݙاں میری آواز سݨسی، اس توں بعد اپݨی فیملی میرے غیر موجودگی دے وچ انہاں کوں گانا سݨا ݙیوݨا انہاں پورا۔ یعنی کہ ذہن، میں ہک دفعہ کوں چیک کیتا ہے کہ میں کہ سݨا گانا، انہیں آواز سݨائی ہے میرے کوں، میں کوشش کیتی ہے کہ میرے کوں آواز بڑا، ایک اللہ تعالیٰ دی طرفوں، اے جراثیم جیویں ہو، اے جراثیم ہن صرف۔ بالکل، بالکل۔ لیکن میں اے چاہنا کہ کوئی وی شعبے دے وچ لا گھنو، جیڑھی چیز تہاݙے ذہن وچ تہاکوں پتہ ہے کہ اساں اے کم کرنا ہے، جیڑھی لگن شوق نال کریسو، انشاءاللہ میرے ایمان ہے کہ او کامیاب ضرور تھیسو تساں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، اچھی ڳالھ ہے۔ اور میں بلکہ ہݨ اے چاہساں کہ نیکسٹ ٹائم تساں ساݙے بھتریجے کوں وی جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چ گھن آؤ۔ اساں اپݨے ناظرین کوں اپݨا چھوٹا گلوکار، چھوٹا عطاء اللہ وی ݙکھاؤں۔ تے ضروری ہے۔ ݙیکھو، میں ہک چیز سمجھداں کہ دھی ہے یا پتر ہے، اگر اونکوں جیڑھا کم سکھݨ دا شوق ہے نا، ساکوں چاہیدا ہے کہ اساں اونکوں فری ہینڈ ݙیوں۔ اساں، مثال ہے کہ اگر تساں ہک ٻال ہے، او چاہندا ہے کہ میں پڑھنا چاہنا، ماں پیو آہدا ہے کہ اے مزدوری کرے، او زندگی وچ تہاکوں کامیابی کائنا ݙیسی۔ جی، جی۔ جݙݨ تساں ٻال دی مرضی دے مطابق اوکوں کم ݙیسو نا، تے یقیناً او کامیاب وی تھیسی اور او کامیاب دے نال نال اوں کم دے وچ اوکوں عبور حاصل وی ہوسی۔ اور ایویں ہی نوید بھائی، ساݙے ہݨ پروگرام دا ویلا بالکل نیڑے آ لڳا ہے۔ میں چاہساں کہ جیڑھے لوگ ایں ٹائم تہاکوں لائیو ݙیہدے پئن، سب توں پہلے تہاݙے جیڑھے پیار کرݨ والے لوگ ہن، جیڑھے ناظرین ایں ٹائم جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو دے وچ تہاݙا پروگرام جھوک دے رنگ ݙیہدے ٻیٹھن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ جی، پیغام میں اے ݙیساں کہ انسان زندگی وچ ایسا کم کر ونڄے کہ جیندے مرݨ توں بعد انہاں دا نام زندہ رہوے، کیونکہ فن تاں فن ہے نا۔ واہ واہ۔ تے اوندے توسط نال میرے کوں بلکہ کئی دفعہ میرے کوں ذہن وچ میری کوشش ہوئی کہ میں ہک تہاݙا جیڑھا نا عوامی دسترخوان، پنجتنی۔ جی، جی، پنجتنی عوامی دسترخوان۔ تے ایں حوالے نال لوکاں کوں چاہیدے کہ اپݨا کوئی ایسا اچھا عمل کر ونڄن جنہاں دے آوݨ نال ہک لوکاں کوں ہک ذہن وچ رہ ویندے کہ یار فلاں بندے نے اچھا کم کیتا ہے۔ او تہاݙے ایں جہان وی تہاݙے کم آوݨے، اڳلے جہان وی تہاݙے کم آوݨے۔ بس اے میں ریکویسٹ کریساں اپݨے چاہݨ والے کوں۔ اور ݙوجھا ایں ٹائم جیڑھے لوگ، جیڑھے فنکار، جیڑھے شوبز دے لوگ ایں ٹائم تہاکوں پورے دنیا دے وچ جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چوں پروگرام تہاݙا سݨدے ٻیٹھن، انہاں واسطے، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ اساں لاسٹ دے وچ تہاݙے کول ہک ڳاوݨا وی سݨنا ہے، اور او ڳاوݨا اساں او سݨنا ہے، او ول میں تہاکوں بعد وچ ݙسیساں، ہک سرپرائز ہے سارے ناظرین واسطے۔ اچھا، نہیں، میں پیغام کیا ݙیوݨے، تے پیغام تاں پیغام ہی ہے تہاݙے جھوک ٹی وی دے حوالے نال اے پیغام ہی ہے۔ میں کوشش کرینداں اللہ تعالیٰ سب کوں اپݨی حفظ و امان وچ رکھے اور کوشش کرن کہ کسے انسان دی دل آزاری نہ کرن اور محبتاں ونڈاون۔ جیویں جھوک ٹی وی the live studio تہاکوں کیسا لڳا ہے؟ اور بہت خوشی تھئی ہے۔ میں اس قابل کوئی نہیں، تساں میرے کوں اتنا اعزاز ݙتے، اتنی محبت ݙتی ہے۔ میں تے اس قابل کوئی نہیں، نہ میرے کوں موسیقی دے کوئی آداب آندن تے نہ ہی میرے کوں کوئی، صرف میرے چاہݨ والے، محبت کرݨ والے لوگ، انہاں دے توسط نال کہ لوکاں کوں پتہ لڳے کہ یار، کہ ساݙے ملتان شریف مدینۃ الاولیاء دا شہر ہے، کہ ایندے وچ جیڑھا نا ایسے ایسے خوشبو ہی ہن، ہر پھل دی اپݨی خوشبو ہوندی ہے۔ لالے دا بڑا خوبصورت ہک جملہ ہے جیڑھا میں اکثر پروگرام وچ کوشش کرینا اوکوں استعمال کرݨ دی، کہ زمانہ کچھ بھی کہے اس کا احترام نہ کر۔ زمانہ کچھ بھی کہے اس کا احترام نہ کر، جسے ضمیر نہ مانے اسے سلام نہ کر۔ اور ساکوں، سارے ناظرین کوں ہݨ تساں لالا جی دا او ڳاوݨا سݨواوݨا ہے جیڑھا تساں زندگی چ پہلی واری سݨا ہوسی۔ زندگی چ پہلی دفعہ؟ زندگی چ پہلی دفعہ سݨ کے تہاکوں ذوق پیدا تھیا ہووے کہ میں عطاء اللہ بݨنا ہے۔ نہیں، میں پہلی ڳالھ تے کہ میں انہاں دی جگہ نہیں گھن سڳدا۔ ڳالھ ݙیکھو جی، ہر شخص دی اپݨی جگہ ہوندی ہے۔ تساں انہاں دے شاگرد ہی وے، تساں انہاں دے ٻال ہی وے، لیکن ݙیکھو ہر شخص دا جیڑھا پسندیدہ شخصیت ہوندی ہے نا، او ول اونکوں کاپی کرݨ دی کوشش کریندا ہے۔ میں اے چاہنداں کہ جیڑھا تساں زندگی چ پہلی دفعہ ڳاوݨا لالے عطاء اللہ دا سݨا ہووے اور تہاݙے دل چ شوق پیدا تھیا ہووے کہ یار اے ڳاوݨا میں ڳاواں، اور اڄ الحمدللہ تساں اوہو ڳاوݨا ڳاندے ٻیٹھے وے جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چ۔ او ڳاوݨا میں چاہساں کہ سارے ناظرین کوں سݨواؤ۔ رنگیلے دل پیار نال رنگ لے، رنگ لے، او دل پیار نال رنگ لے، یا کسے نوں دل دے دے، یا کسے نوں دل دے دے، یا کسے توں منگ لے، رنگ لے، او دل پیار نال رنگ لے۔ مست نشیلی اکھیاں دے وچ کجلا پاݨا چھڈ دے۔ واہ واہ۔ ہرنیاں وانگوں باغاں دے وچ آݨا جاݨا چھڈ دے۔ اپݨی اس معصوم جوانی، اپݨی اس معصوم جوانی دا بݨا کوئی سنگ لے، رنگ لے، دل پیار نال رنگ لے۔ گورا مکھڑا ویکھ کے تیرا پھل کلیاں شرماون۔ حوراں تیݙے ویکھݨ کیتے عرشوں جھاتیاں پاون۔ گورا مکھڑا ویکھ کے تیرا پھل کلیاں شرماون۔ حوراں تیݙے ویکھݨ کیتے عرشوں جھاتیاں پاون۔ اپݨی اس معصوم جوانی دا بݨا کوئی سنگ لے، رنگ لے، او دل پیار نال رنگ لے، رنگ لے، او دل پیار نال رنگ لے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ رنگ لے، دل پیار نال رنگ لے، یا کسے نوں دل دے دے یا کسے دا دل منگ لے۔ کیا بات ہے نوید بھائی، بہت مہربانی، بہت شکریہ، تہاݙے لکھ تھورائت کہ تساں جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو چ موجود ہاوے اور تساں تشریف گھن کے آئے، میں تہاݙا شکر گزار ہاں سائیں۔ تساں اپݨے قیمتی ٹائم وچوں ٹائم ݙتا۔ اور جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، اپݨے کمنٹس وچ ضرور لکھسو اڄ دا مہمان، اڄ دے پروگرام دے بارے چ۔ اگر ایندے چ کوئی ساݙی غلطی کوتاہی ہووے تے او وی ساکوں ݙسیسو، تاکہ اساں نیکسٹ ٹائم انہاں چیزاں توں ذرا پرہیز کروں۔ اور باقی انشاءاللہ تعالیٰ ول ملسوں ہک نویں مہمان دے نال، نویں پروگرام دے نال۔ تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آخری شعر دے نال اجازت چاہساں کہ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ اللہ حافظ، اللہ نگہبان، شب بخیر۔